دراہ ءُ جوڑ۔ 11 اگست 1947، دنکہ انگریز الا ہنا بلوچستان نا آزادی نا جار اس تننگا۔ دنکہ اینو بلوچستان آزاد اف، ولے اینو نا دے خواجہ غلام محمد نا پاننگ آن پد 2008 آن ہر سال سوگند سرسبزی نا دے آ یات کننگک۔ نن اینو نا دے اٹی تینا سوگند ءِ پوسکن کینہ۔ ای بلال بلوچ، بلوچ راج، بلوچستان و بلوچ راجی جہد ئنا شہید آتا سوگند ءِ ہرفیوہ۔ ای بلوچ راجی زرمبش نا خواست و گزار آتا پیلو کننگ کن ہچ وڑ ئنا قربانی تننگ آن پد مفروٹ و دنو ہچو کاریم اس کپروٹ کہ اوڑان بلوچ راج و بلوچ زرمبش ءِ تاوان اس رسینگے۔